شنوندگان گرامی، برنامه اطلاعاتی امروز است. با سرخط خبرها شناس شوید. تاجیکستان دیگر حق ندارد از دولت‌های خارج و بانک‌های جهانی قرض بگیرد. بیش از 160 کودک مبتلای ویروس نارسایی مسئولیت آدم در تاجیکستان زاده شده است. نظامیان تاجیک صاحب شهرک خواهند شد. شماره کشتگان آتش‌سوزی در قزان به 6 نفر رسید. تاجیکستان دیگر نمیتواند از کشورهای خارجی و بانک‌های جهانی قرض بگیرد. نرخ ارزش‌های خارجی در تاجیکستان روز از روز گرانتر می‌شود که شهروندان را بسیار نگران می‌کند. در چند روز گذشته انباهی از مردم در نزد صرافی‌ها جمع آمده ارزهای خود را می‌فروشند. در این میان تبهکاران نیز غافل نمی‌نشینند. کارمندان وزارت امور داخلی تاجیکستان چندین مورد تقلب‌کاری‌ها را ثبت کردند. قرض داخلی تاجیکستان هم به اندازه افزایش یافته است که دولت دیگر حق ندارد برای حل مشکلات اقتصادی کشور از کشورهای خارجی و بانک‌های جهانی وام بگیرد. در این باره گفتگوی داریم با ذوالفقار اسماعیلیان، کارشناس امور اقتصادی. جناب اسماعیلیان، آیا به نظر شما قرض‌های خارجی می‌تواند تاجیکستان را از این وضع بحرانی نجات دهد؟ تاجیکستان ما قرض خارجیش خیلی زیاد است. ما مثلا حالا در حدود بیش از 3 میلیارد دلار قرضدار هستیم و اگر ما با VVP میگن که یا که با حجم مجموعه محصولات ناخالص داخلیمون مقایسه کنیم، اگر ما حجم مجموعه محصولات ناخالص داخلیمون 4 میلیارد 800 میلیون تخمین زده شده است مثلا سال گذشته بود و شما ببینید که ما 3 میلیارد بیشتر قرضدار هستیم، یعنی که قریب 70-80% VVP یا حجم مجموعه محصولات داخلی ما این قرض خارجی است و از این زیاد ما حق قرض گرفتن نداریم، چرا که مثلا موافق معیارهای بین المللی اگر تا 30 یا 40% VVP قرض خارجی باشد در اون وقت خط سرخ است، میگن کراسن لینیا، یا که از این زیاد ما قرض گرفتن نمیتونیم و کشورهای دیگه هم با ما قرض نمیتونن. پس با نظر داشته همه این مشکلات، چرا کشور چین که شریک استراتژی تاجیکستان است تاکنون در اقتصاد کشور سرمایه گذاری میکند؟ ما از اون برنامه‌هایی که با خطای انجام میدیم البته راه میسازن، مثلا کارخانه میسازن، ولی ببینید که اون پول با ما قرض میتونن و اون پول خودشون اینجا چیز میکنن، یعنی که میگیرن، چون که اونا نیروی کاری خودشون میارن، تمام کاری که انجام میتونن از طرف کارگر و متخصصی چینی انجام میشن نه تاجیکی. و مثلا برای ما راه میسازن، فرض کردیم با حدود مثلا 100 میلیون دلار، اون 100 میلیون دلار خودی چینی ها اینجا میان کار میکنن، ماهانه میگیرن میرون و مالیات هم نمیسپارن، چون اونا آزاد موافقه اما شرطنامه هایی که بعضا میبندن و با اون 100 میلیون که راه ساختن ما اون قرض است، برای ما هم قرض است و هم باز پرداخت چی داره پرسنتی. خب با این وضع چرا دلار در تاجیکستان گران می شود؟ حالا در تاجیکستان دلار کمتر است و به همین خاطر قربش میره بالا، چون که ما مالی رقابت پذیر در بازارهای خارجی نداریم. اصلا دلار به تاجیکستان وارد میکردن مهاجرای کاری، این سال تعدادشون هم کم شده است، از همین سبب قرب دلار در تاجیکستان بالا رفته است. سپاسگزارم جناب اسماعیلیان. برنامه را ادامه می‌دهیم. بیش از 160 کودک مبتلای ویروس نارسایی مسئولیت آدم در تاجیکستان زاده شده است. سال گذشته در تاجیکستان 162 کودک مبتلای ویروس نارسایی مسئولیت بدن از مادران گرفتار این بیماری زاده شدند. بنابر داده‌های مرکز مبارزه با ویروس نارسایی مسئولیت بدن در تاجیکستان، در چند سال اخیر بیش از زنان و کودکان به این بیماری گرفتار می‌شوند. تحلیل مرکز نشان داده است که در تاجیکستان یک سال گذشته بیش از 1000 کس به این ویروس مبتلا گشته است، چنانکه یک سال پیش تعداد مبتلایان این بیماری 5500 کس بودند. اکنون این رقم به 6558 نفر رسیده است که از این میان 30% آنها را زنان تشکیل می کنند. ВИЧ-инфицированная мамаша попадает в роддом.
модари гирифтори вируси норасоии масъулияти бадан вақте ба тавлидгоҳ меравад, табибон ҳатман роҳҳои наҷоти кӯдак ки дар батни модар бударо ба модар пешниҳод мекунанд. эҳтимол меравад ки агар кӯдакро табибон бо роҳи ҷарроҳӣ ба дунё биёранд, хатари гирифтории кӯдак ба ин намуди вирус камтар мегардад. вале агар кӯдак бо роҳи анъанавӣ ба дунё ояд, албатта ки ӯ гирифтори ин вирус хоҳад гашт. сабаби зиёд гаштани тавлиди кӯдакони сироятёфта дар он мебошад ки модарон духтуронро огоҳ намекунанд аз бемории худ ва бо воситаи ҷарроҳӣ бошад, зодани кӯдак маблағи зиёдатиро талаб мекунад. низомиёни тоҷик соҳиби шаҳрак хоҳанд шуд. кишвардори тоҷикистон эмомалӣ раҳмон имрӯз дар ҷамоати деҳотӣ сари кишти ноҳияи рӯдакӣ ба сохтмони шаҳраки низомиён оғоз бахшид. бино ба иттилои дафтари матбуоти раиси ҷумҳур, дар ин шаҳрак 20 сохтмони 12 ошёнаи дорои 2000 хона, дабиристон барои 1230 донишомӯз дар як баст, кӯдакистон барои 400 кӯдак, бунгоҳи пизишкӣ, варзишгоҳу боғҳо бунёд хоҳад шуд. бинандагони гиромӣ, шуморо бо чанд аз хабарҳои муҳиму кӯтоҳ ошно мекунем. муҳоҷирони қирғиз сар аз моҳи май дигар ниёз ба муҷаввизи кор дар русия нахоҳанд дошт, аммо муҳоҷирони тоҷику узбак метавонанд муддати эътибори муҷаввизи кории худро то 1 сол дароз кунанд. мишел обомо, ҳамсари раиси ҷумҳурии амрико, фарорасидани наврӯзро ба ҷаҳониён бо забони форсӣ табрик гуфт. наврӯзатан мубарак. барномаро идома медиҳем. шумораи кушташудагон дар оташсӯзӣ дар Қазон ба 6 кас расид. хонаводаҳои кушташудагон дар сохтори фурӯшгоҳ дар Қазон аз раёсати ҷумҳурии Татаристон 1 миллион рубли кӯмак хоҳанд гирифт. касоне ки дар ин оташсӯзӣ зарар дидааст, аз ҳукумати Татаристон 200 то 400 ҳазор рубл ҷубронпулӣ дарёфт хоҳанд кард. бозҷои далоили оташсӯзӣ ҳамчунон идома дорад. молики бозори сӯхтаи Адмирал ва бозҷоён гуфта, афроди чанд бор ӯро таҳдид карда буданд ки бозорашро хоҳанд сӯхт. фурӯшгоҳи сӯхташуда яке аз бузургтарин фурӯшгоҳҳои занҷираи Қазон буда. дар он меваву сабзавот, хӯрокворӣ ва пӯшокаву пойафзол фурӯхта мешуд ки дар он фурӯшгоҳ беш аз 300 муҳоҷири тоҷик кор мекарданд. дар ҳамин ҷо барномаи мо ба поён расид. худо ёру мададгоратон бод.